بسم اللہ الرحمن الرحیم۔ گل چاروکاں السلام علیکم۔ ما شمارا وتی پروگرام مئے وطن مئے جست تہا گوں سید سربازی ہمراہی ءَ وش اتک کناں۔ گل چاروکاں مروچی پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین آصف علی زرداری صاحب ءَ جعفر آباد بلوچستان ءَ یک خطابے کتا اور آئی ءَ سک باز اہمیں بلوچستان ءِ حوالے چہ دو سئے گپ کتگ اور آئی ءَ یک جستیں گپ مردم شماری حوالے چہ کتا اور آئی ءَ گوشتا کہ اگاں اے جو مردم شماری بوہگ ایں بلوچستان ءِ تہا، اگاں اے مردم شماری ءِ تہا بلوچان ءِ گوما اگر یک بر پدا زیادتی بوت تو گڑا پیشتر ورنا کوہان ءِ سرا شتگاں، گڑا امبرے جو استیں پیر و کماش بھی ہم کوہان ءِ سرا سر بینتیں۔ ایشی ءَ چہ ابید گل چاروکاں آصف علی زرداری صاحب ءَ اے بھی گپ ءَ ہم گوشتا کہ اے جو ما چارتگ کہ بلوچستان ءِ تہا بازیں مردم کوہان ءِ سرا شتگاں، وتی حقوق ءِ واسطہ توپک چست کتا۔ ایشی ءَ جو استیں بلوچستان ءَ سک باز نقصان رسینتا، بلوچستان ءِ عوام ءَ سک باز نقصان رسینتا، یا بلوچستان ءِ اگر ما سیاست ءِ حوالہ چہ گپ بکنیں، آئی ءَ نقصان جو استیں سک باز رسینتا۔ مروچی ما ہمے حوالہ چہ گپ کنیں اور ما اے بھی ہم جو استیں وتی گیسٹ ءَ یا سید سربازی صاحب ءَ جست کنیں کہ بلوچستان ءِ تہا جو قوم پرست جماعت استاں، جو سک باز پذیرائی ایر کناں بلوچستان ءِ عوام ءِ تہا، آیا کہ پاکستان پیپلز پارٹی ءِ جو گپ استاں، آ جو استاں بلوچستان ءِ عوام ءَ، آئی ءِ تہا جو استیں کوئی پاپولیرٹی جو استیں گین کت کاں یا نہ کاں، مروچی ما ہمے حوالے چہ گپ کنیں۔ سید سربازی صاحب، جو آصف علی زرداری صاحب ءِ مروچی جو ایک خطاب ءَ مارا گندگ اتکا جعفر آباد ءَ، اور ما اے بھی ہم گپ زانیں کہ کمیں روچانے، مطلب آیوکیں روچانے تہا الیکشنز بھی جو استیں بوہگ والا ہیں۔ شما چون پیم چارے، شما سمجھے کہ آصف علی زرداری ءَ جو مروچی وتی خطاب ءِ تہا ہمکا جو گپ کتا، آ جو استیں بلوچستان ءِ عوام ءِ جو استیں انٹرسٹ یا بلوچستان ءِ اٹینشن، عوام ءِ اٹینشن گین کت کاں یا انا؟ اقبال جان، جعفر آباد ءِ جو اسپیچ ہے، بلوچستان ءِ تہا اور جعفر آباد ءِ جو علاقہ ہستے، آ شمارا خبر ہے کہ اودا جو استے پاکستان پیپلز پارٹی بی بی یا اودا جو استے جمالی خاندان جو استے، اودا جو استے بسر اقتدار ہے، بلکہ پاکستان بنگا جے پیسر گر اور انی تک بھی۔ تو آصف علی زرداری ءِ اگر اسپیچ ءَ ما اینالائز بکنے یا بچارے تو پشتا مارا روگ کپی۔ ادا مارا یہ چارگ کپی کہ آصف علی زرداری 2008 ءِ الیکشن ءَ اودا پاکستان پیپلز پارٹی ءِ ایک آلریڈی ایک گورنمنٹ بیتا، لیکن 2013 ءَ پاکستان پیپلز پارٹی ءَ آ پیم کم بیک کت نکو الیکشن ءَ، یا باز مزنیں سیٹ بیک ملت۔ اور انی جو استے پاکستان پیپلز پارٹی آصف علی زرداری خاص کر جو استے یک پاناما کیس ءِ جو استے ورڈکٹ بھی سون پیداک ءَ، آئی ءِ سرا مختلف چیز بیگا ہیں۔ یا تو 10 ماہ رند 2018 ءِ جو الیکشن بیگا ہیں، آ ٹارگٹ آصف علی زرداری ءِ یا چہ پیسر بھی چیزے چو گوشگ بیگا کہ چیزے نوکیں سیٹ اپ بیگا، تو آئی ءِ حوالہ چہ پاکستان پیپلز پارٹی ءَ۔ اور اودا جو پاکستان آصف علی زرداری ءِ تقریر ہے، اگر آئی ءَ شما بچارے، سی پیک ءَ چہ بگر، سینسس ءَ چہ بگر، کوہاں جو مردم شتگاں، کشمیر ءِ حوالہ چہ بھی ٹوٹل آئی ءَ جو استے یک پالیسی اسٹیٹمنٹ دات مرچی کہ آئی ءَ خاص کر اے حوالہ چہ گپ جت کہ سی پیک صرف اور خاص کر مسلم لیگ اور نواز شریف آئی ءَ نام لگتاں، لیکن آئی ءَ یک ٹارگٹ ہے کو کہ اے جو سی پیک ہے درو پاکستان ءِ گے، اے صرف یکی صوبہ ءِ نہ۔ جی، سید صاحب، مئے گوما ہمراہداری کنگ ءَ شہزادہ ذوالفقار صاحب۔ شہزادہ صاحب، تئی منت ءَ گراں، مئے گوما ہمراہداری کنگ ءَ۔ شہزادہ صاحب، ما ترا جست کنگ لوٹاں کہ مروچی جو خطاب جو آصف علی زرداری صاحب ءَ جعفر آباد ءَ کتا، شما جو استیں اے خطاب ءَ چے رنگ ءَ چارے؟ منی خیال ءَ کہ زرداری صاحب، آصف علی زرداری صاحب پیپلز پارٹی ءِ یک نوکیں چی ءِ سرا منی خیال ءَ آتکا، ٹریک ءِ سرا کہ آ کونا مردم ءَ او پدا کستے ہما ناراض مردم ءَ آئی ءَ کستے آرگ لوٹ ات پیپلز پارٹی ءِ فولڈ ءَ۔ اور اے کستے وت آ موقع لوٹ ات کہ میر جعفر خان جمالی ءِ کستے 100 سال آئی ءِ کستے ہما روچ کہ آتکا اور پدا اے موقع دیستگا، پدا آتکا اودا اور پدا یک بلوچانی یک پیغام کہ ہما مردم کہ شمائی نقصان بیگے اور شما اے پورا جیڑہ جھگڑا ءِ او نقصان کستے شمائی ءِ۔ بہتر ہمیش ہے کہ شما کسے بیائے تو شما کسے پولیٹیکل سٹرگل بکنے اور مقصد آئی ءِ ہمیش ہے من کہ چارگاں۔ اور پدا 2018 ءِ کسے اے الیکشن ءِ تیاری ہے کہ اودا کسے 2000 الیکشن ءِ کسے 2018 الیکشن ءِ کسے نوں تیاری شروع کتگا کہ انچو کسے پنجاب ءَ کسے کونا مردم ءِ بلوچستان ءَ ادا آتکا، ادا مردم ءِ کسے اور یک ٹرینڈ، یک ادا بحث ضرور شروع بوتگا کہ پیپلز پارٹی ءَ کسے دوبارہ کسے وترا کسے چے کتگا اور ہما کونا مردم، ہما مردم کہ ڈی ایکٹیویٹ بوتگا، آ وترا ایکٹیویٹ بکننت اور ادا کسے باید کسے پولیٹکس ءَ کسے یک نوکیں یک چے کتگا۔ ظاہر ہے آئی ایشاں کسے چنگیز جمالی صاحب وت کسے آئی ذہن ات کہ ما پیپلز پارٹی ءَ خامخا ادا آتکا، ما 2018 ءَ کسے ما برواں ادا۔ اے ادا کہ ریسپانس کہ دیستگا پارٹی ءِ لیڈرشپ ءَ، نوں کسے ہما مردم کہ آزاد خیال مردم کہ آزاد کسے الیکشن گٹی و پدا کسے اے پارٹی ءِ یک، آئی ءِ یک آسرا بی کہ نوں کدام پارٹی کسے ادا اسلام آباد ءَ وتی حکومت ءَ جوڑ کنت کو پدا ما جوائن بہ کناں۔ منی خیال ءَ آئی ہم یک ٹرینڈ جوڑ بی کہ عام کسے پیپلز پارٹی ءَ کسے نیمگ ءَ کسے چاری۔ جی۔ ذوالفقار صاحب، زرداری صاحب ءَ وتی گپانی تہا جو استے ہمے گوشتا، وتی جو گوستگیں آئی ءِ جو ٹینیئر بوتا، آئی ءَ تہا ہمے گوشتا کہ ما جو اے حقوق ءِ پیکج داتا بوتا، ما نہ لوٹتا کہ چند افراد جو استاں ایشی ءِ فائدہ بزیراں، بلے جو استے پورا عوام ایشی ءِ فائدہ بزرتینتا۔ تئی خیال ءَ تو سمجھے کہ جو اے پیکج دیگ بوتا زرداری صاحب ءِ حکومت ءِ تہا، جو آغاز حقوق ءِ پیکج بوتا، آئی تہا چند مردمانا جو استے فائدہ زرتا یا عوام ءَ بھی کوئی بینیفٹ رستا بوتا؟ بس بدقسمتی اتنا ادا کہ مصیبت ہمیش ہے کہ زرداری صاحب تو ایک گپ جنگ ءَ، زرداری صاحب وتی نیمگ ءَ یک جوانیں کار کتگا، ہمیں یک 34 35 پوائنٹس ات ہمیں پیکج ءِ، انچو کہ ایریئرز ات گیس ءِ آ داتگا، 5000 پوسٹ داتگا، ہما مردم ءَ ایمنسٹی یک اسکیم ءَ داتگا، یک انچو چیزاں کسے بلوچستان آغاز حقوق بلوچستان کسے ءَ شروع کتگا، لیکن بدقسمتی ءَ کسے اودا، ایدا پارٹی ءَ کسے پارٹی لیڈرشپ ایدا کسے بلوچستان ءَ آ انچو چنے ات کہ آئی ءَ آ زیادہ زور بدت تو کسے ہر کس وتی منسٹری ءَ سی ایم شپ ءَ لگت ات تو زیادہ آئی ءِ سرا عمل درآمد نہ بوتگا۔ کہ عمل درآمد نہ بوتگا گڑا آئی ءِ اثرات کم بوتگا۔ ادروائز من کہ چارگا منی خیال ءَ زرداری صاحب کسے نیک نیتی ءَ کسے ایشاں شروع کتگا۔ لیکن زرداری صاحب ءِ کمزوری ہم ہمیش کہ نہ وزیر اعظم نہ وت کسے گڑا ایشاں مانیٹر کتگا۔ اگر آ مانیٹر بکتگ ات تو منی خیال ءَ چیز ضرور ایشاں کسے یک مثبت اثرات کسے اوور آل سوسائٹی ءِ سرا کسے ضرور بوتگ۔ لمیٹڈ مردماں کسے ہما یک نعرہ جتا کہ انچو پارٹی اور پاور پولیٹکس ءِ یک وتی مزاج ہے نا، یک شما نعرہ جنے اور نعرہ ءِ پدا کسے وتی کارا کنے، گورنمنٹ ختم بی یا گورنمنٹ ءِ تہا کسے شما وتی دگہ کارا شروع کنے، دگہ روز مرہ وتی زندگی ءَ اور پدا زند ءَ اور پدا کسے آخر ءَ کسے شما یک چیز کہ اناؤنس کنے یا ہما لیس امپورٹنس، بلوچستان ءِ امپورٹنس انچو چو نیست ہے نا، اسلام آباد ءِ دیما یا پولیٹیکل پارٹی کہ ہما سینٹرل پارٹی آئی ءِ دیما انچو آئی یعنی امپورٹنس نیست ہے۔ تو گڑا آئی ءِ ذہن ءَ چہ رات پدا گیر نہ ات، پدا دیما کسے وتی کارا کنت، اچھا، وتی کاروبار زندگی شہزاد صاحب، ادا ایک اہمی گپ ایش ہے کہ پاکستان جو پیپلز پارٹی ہستے، اچو ما گندے کہ سندھ ءِ تہا آئی ایک ورکر ءِ اسٹرینتھ گوں، پنجاب ءَ بھی ہستے، کے پی کے بھی ہستے، لیکن بلوچستان آئی اے پیمیں ورکرز نے اور آئی جو ٹارگٹ ہے الیکٹیبل مردمانی سر ہے کہ، اور بلوچستان ءَ جو ہمیشہ یک ٹرینڈ ہے بیتا کہ آ وفاق ءَ ہرچی حکومت بنی یا آ چاری کہ بہاؤ کجا ہے، آپ ءَ ہمودا رو۔ انی کی جو شمئی کرا چے انفارمیشن ہستے کہ الیکٹیبل جو مردم ہستا، معتبرین، سردار، نواب یا چے کوئی پارٹی توکا جوائن کنگے مستقبل ءَ؟ من پیش ءَ شمئی کہ من کوشچن ءَ مدام ہمے گوشتہ کہ آئیانی کسے اے یک نوکیں ٹریک ءِ سرا آتکا پیپلز پارٹی اور ایشانی کہ کونا مردم ءَ پدا نوکیں مردمانا کسے اور اٹریکٹ بکنے۔ لامالا مردم ءِ ضرور توجہ کسے آ نیمگا شتگ کہ پیپلز پارٹی نوکیں یک پالیسی ءَ کہ آتکا اور منی خیال ءَ تیاری کنگ ءَ الیکشن ءَ اور نوکیں کہ 2018 ءَ کہ استے ایشانی گورنمنٹ جوڑ بی ادا وفاق ءَ گورنمنٹ جوڑ بی تو مخلوق تیاری ضرور کنگ ءَ اور یک ڈیبیٹ شروع بوتگ ءَ کہ آیا کہ استے ہمے الیکٹڈ مردم آں کہ اے ٹائم اسمبلی ءَ نشتگ ءَ اور وتی حلقہ کہ استے آئی ءِ سیٹ کہ استے مضبوط ہے۔ اور پدا کہ استے منی یک انفارمیشن استے کہ باقاعدہ کہ استے گفت شنید شروع بوتگا بلوچستان نیشنل پارٹی مینگل گروپ ءِ کہ استے، کئی گو پیپلز پارٹی ءِ گوں۔ پرچے کہ موجودہ قیادت کہ استے پاکستان مسلم لیگ نون ءِ، ادا کہ استے آئی یعنی مینگل گروپ ءِ کہ استے یا سردار اختر جان ءِ کہ استے یک شکایت استے کہ ما ہر وقت کہ وعدہ کہ ما ہبر کناں کہ بلوچستان ءِ مسائل ءِ آ گوشگ جی ما تو بے اختیار ہے، شما کہ استے آ مخلوق ءِ گوں ہبر بکنے، آ مخلوق ءِ گوں ہبر بکنے۔ تو نوں اگر ما الیکٹڈ مردم شما ہیں، گورنمنٹ شما ہی ہے، اگر شما ہمیں گوشگا کہ شما بے بس ہے، بے وس ہے، تو بہتر استے گڑا ما چپ ننداں۔ نوں ما مجبور بوتگاں کہ پیپلز پارٹی ءِ نیمگا کہ استے تو منی یک آغاز منی خیالا بوتگا کہ فارمل الائنس کہ استے یک مسلم لیگ ءِ گوں کہ نون ءِ گوں بوتگا، آ ختم بوتگا، نوں آ پیپلز پارٹی۔ تو انچو منی خیالا منی لگی ادا کہ استے عوامی کے گروپ کہ استے عام روگا۔ اور منی یک دومی انفارمیشن استے کہ نصیر آباد الائنس کہ کھوسہ جمالی، مسلم لیگ والا جمالی، ہمیں میر جان جمالی اور پدا کہ استے کھوسہ عمرانی آلریڈی استے مسلم لیگ کا مگسی کہ استے ایشانی الائنس کہ استے یک پورا یک رابطہ استے۔ عام آ نیمگ ءَ روگ ءَ اور مستقبل ءَ کہ استے ڈومکی پدا اودا کئیت اور بگٹی اگر کس آتکا عام اودا روت۔ کوہلو ما نزاناں کہ چے استے، مکران ءَ کہ استے اے کم سے کم ان مسلم لیگ، بلوچستان نیشنل پارٹی عوامی بہ بی یا مینگل گروپ، اے یک الائنس ءِ توک روت۔ تو پیپلز پارٹی ءِ یک الائنس ءِ شکل ءَ یا انڈیویجول شکل ءَ منی خیال ءَ جوان مردم رسی۔ اچھا، ذوالفقار صاحب، زرداری صاحب ءَ وتی خطاب ءِ تہا اے بھی ہم گپ جتا کہ جو ہما مردم کوہان ءِ سرا شتگاں، جو وتی حقوق ءِ واسطہ جنگ کنگ ءَ، آیانا جو استیں بلوچستان ءَ سک باز نقصان جو استیں داتا۔ تو کمے مارا کمے گوشت کنے کہ چون پیمیں نقصان ءِ زرداری صاحب گپ کنگ ءَ؟ زرداری صاحب وت یک پارلیمنٹیرین ءَ، مطلب ہما گروپ ءِ سربراہ ہم استے، لیڈر ہم استے۔ پدا آئیانی پارٹی کہ استے، ظاہر ہے ڈیموکریسی ءِ کہ یک جدوجہد کتگا، آئیانی ہمیشہ کہ استے، اگر شما پیشا بیانات ءَ بچارے، آ ہمے گوشگا کہ بی بی، شہید بی بی ءِ کہ استے، یک کہ آ کشگ بوتگا، آئی ءِ بدل کہ استے ما چو زرتگا، ہمے democracy is the best revenge۔ Democracy ءِ تہا۔ تو عام کہ استے بلوچ ءَ را ہمے نصیحت منی خیال ءَ کہ استے آئی ءِ بیان ءَ انچو ما زورگ ءَ کہ عام کہ استے بلوچانی ہمے کہ بھئی شما جنگ ءَ کہ استے ہچ نہ بی۔ پدا اسٹیٹ ءِ گوں جنگ کنگ ءَ ہچ فائدہ نیست۔ شما ہر چیز کہ کنگ ءَ شما، شمئی جدوجہد ءَ کہ استے ما شمئی گوں آوار آں۔ شما بیایت کہ استے یک پولیٹیکل پارٹی ءِ پولیٹیکل پروسیس ءَ بیایت، مین اسٹریم ءَ بیایت۔ مین اسٹریم ءِ خلاف شما روے تو نقصان شمارا رسی۔ شمئی تعداد کم ہے، شمئی کہ استے جنگجو ءِ تعداد کم ہے، شمئی چے نیستے، بیکنگ نیستے، سپورٹ نیستے، پدا جنگ کنگ کہ اسٹیٹ ءِ گوں کہ استے آسان نیستے۔ بہتر ہے عام سگل ءَ شما بلے اور شمئی نقصان، عام سگل ءَ شمئی نقصان بی۔ شما اگر پہ شہر ءَ پولیٹکس بکنے، ڈیموکریسی ءِ تہا وتی جدوجہد بکنے، پولیٹکس بکنے، اسٹرگل بکنے، الیکشن ءَ شما بار بزورے تو شمئی فائدہ ہے، نقصان شمارا نیستے۔ اے وڑا کہ استے شما وتی وتی نقصان کنگ ءَ کہ اے ٹائما کہ استے مسنگ، مطلب آئی مسنگ پرسن شما ببین، مردم کشگ بوتگا، جنگ ءَ کہ استے فیملی کہ استے آرا نقصان رستا، مردم مائیگریٹ کتگا، ایک مزنیں نقصان ہے نا۔ آ مردم ءِ واسطہ زیادہ نقصان ہے کہ ترقی یافتہ نیستے، کم وانوکے، پدا آئی ءِ کسے معاشی حالت کسے باز کم نزور ہے، تو بہت ہی زیادہ کسے آئی را نقصان رسی بنسبت آ مردم را کہ آئی ءِ معاشی حالت ہم بہتر ہستے اور انچو کسے زیادہ وانوک ءِ، سسٹمیٹک ہر چیزا وتی کارا کنگ، تو بلوچ کسے ہر لحاظا پس ماندہ ہے، تو نقصان کسے آرا کسے 10 ٹائم زیادہ ہے، 10 ہما پرسنٹیج کسے آئی ءِ کسے زیادہ ہے بنسبت آ مردم را کہ دومی مردم کہ معاشرہ ءِ تہا کسے ڈیولپ ہے، ذہنی لحاظا، فزیکلی لحاظا، معاشرہ لحاظا۔ جی۔ شہزادہ صاحب، تئی منتواریں، گل چاروکاں ادا ما زیر یک گونڈے اوشتے۔